حرس الثورة الايراني، هذا الفيديو الثاني. تنوع اخوان، حرس ثورة ايراني بالعروبة، بالديوانية بالعروبة. الحرس الثوري الايراني بالديوانية بالعروبة. شوف اخوان، الحرس الثوري الايراني بالعروبة هاي، شوف سيارات ايرانية. Spah Pasdarên Komara Îslamiya dorpêçkiriya Îranê li parêzgehekê Iraqê bi azadî digerin. Îranê em dagir kirine. Pêka evê nûçeya BasNewsê, welatiyekî Iraqî hatina pasdarên yên Îranê li parêzgeha Dîwaniyê tomar kiriye. Evî kesê Iraqî got ku ev qonaxa duyemîn a hatina pasdarên terorîst yên Îranê bo parêzgehê ye û karwanên wan ber bi aliyê berevajî ve diçin. Maşallah, maşallah, Spah Pasdarên Komara Îslamiya ya Îranê li Dîwaniyê. Evî Iraqî wiha kire kirin bila li vê dîmenê binêrin. Îranê em dagir kirine. شوف الحرس الثوري الايراني، هذا الفيديو الثاني. تنوع اخوان، حرس ثوري ايراني بالعروبه، بالديوانيه بالعروبه. الحرس الثوري الايراني بالديوانيه بالعروبه. شوف اخوان، الحرس الثوري الايراني بالعروبه هاي، شوف سيارات ايرانيه. يلا ابوي تنوعوا. شوفوا جيش ايراني، حرس ثوري. ما شاء الله ما شاء الله، بالديوانية الحرس الثوري الايراني. يلا ابوي نوعه، شوفوا نوعه، ضربوه الكبوس، هذا الكبوس وقعوه. حرس ثوري ايراني. يلا ابوي وين العراقيين الشرفاء؟ خل تنوعون. يلا ابوي احتلتنا ايران. يلا ابوي شوفوه ضرب الكبوس، شوفوه ضربوا بالرون، يطلعون بالرون سايد. هذا لو عراقي.